halkan waa tilmaan tv akhriyaad qadinta qiyaamada nagala socotiin oo idiin soo gudbinayna waraysi khaas ah tilmaan tv waxaad uga barateen inaan idiin soo ururino wararkii ugu dambeeyey dagaalada ka socda waqooyiga dalka ethiopia dagaalkaasi oo soo maray marxalado kala duwan haddana ku sii fiday ethiopia oo dhan ayaa waxaan ka waraysanaynaa xaaladihii ugu dambeeyey iyo meesha wax marayaan suxufii mutuku oo aad taqaaniin oo welibana ay naga codsadeen dad badan oo ku xidhan warbaahinta tilmaan t v inaan waraysiyo joogto ah la yeelano wiik kasta saddex goor oo uu ka warbixiyo wixii halkay wax marayaan hadda waxaa khadka ku jira oo la xidhiidhnay mutuku oo ku sugan waddanka maraykanka mutuku welkam ku jira warbaahinta tilmaan t v maadaamaad aqoonyahan tahay suxufii aadna ula socoto wararka iyo warbaahinta ethiopia oo luuqadda xabashiga iyo luuqado badan oo ka mid yihiin muxuu ahaa tigreega aad ku hadasho xogtii aad soo ururisay iyo warbaahinta ethiopia maxay sheegayaan xaggee wax marayaan hadda dagaalka xaguu marayaa dagaalku hadda gebagebi usoo dhow yahay sida afhayeenka geetaasha uu sheegay in lasoo gebagabanaya dagaalka ayuu u dhow yahay waxaa deebo kasoo qaadanaynaa afarta oo tigreegii soo galeen tigreegii oo wallaga tegey oo xeryihii oromada ciidanka oromada xoriyadoonku ay ku jireen ay tageen oo dhankaas ka gaadheen tigreegii oo isaguna deegaankiisii horumar laga soo sameeyey waxyaabahaasaan jeclahay inaan wax ka taataabto xal ay u raadinayso ethiopia iyo inayna suurtagal ahayn xal haddaan ku horeeyo xaaladda ciidamada tigreegu hadda afarta way soo galeen saddex degmiin maanta qabsadeen habeen hore waxay galeen wallag ay galeen oo waxay isu tageen ciidankii ormadii iyagu way isu tageen xeryihii bay isugu tageen dhanka iyo xagga kenya inay kasii wada jir uga soo wada maraan xero ciidan oo xero diyaaraduhu lahaayeen oo meeshaa ku taallay wallaga agaheedana way duqeeyeen xaggaas ciidamada xagga gondeer dhul badan bay cagta mariyeen iyo ciidamo badan oo soo rogaal celin lagu soo diray inay soo dagaalla ciidamadii waa way xasuubeen waxyaabaha hadda ka dhashay oo ilaa iyo habeen hore ciidamada xaggooda ka dhashay ciidamadii militarka ahaa way niyo jabeen markii xaggana laga duqeeyo oo ciidamada t d f ay ka duqeeyaan markii qaarkood la baabuliyo halkii fiigaal ay ka baxayna in abxaaradu ay layso oo dagaalka joogto abxaaradu dagaalka hore uma gelayso ciidamada dhowrkood ay fadhiisanayaan wixii ciidamada kasoo baxayna way leenayaan hadda soddon askari bay habeen hore dileen soddonka askari iyagu waxay qirteen todoba keli inay dileen inta kale ay tigreegu dileen xaaladaas ciidamadii waxay ku dhalisay inay tigreega la xidhiidaan oo intooda badan isi diilaan mustaqbalkana hadda waxaa suurtagalaba xiliyadan meel kasoo joogaba inuu tigreega gurbad u dirsado si ay isu timaan oo ay nabad u helaan maadaama ayna baxsanaynin xabadiina ka baxsanaynin xaggana abxaara ka leelayso abxaariya ciidamadiina hadda xaalad xun ciidamadu inay iska difaacaan bay hadda taagan yihiin markii rajo la-aan weeye wixii dagaal meesha ka socday ciidamada tigreeguna iyo la jiro oo waxaa la jirta ciidanka casarta oo waxaa la jira ciidanka sidaamo oo ciidanka oromo oo iyo ciidan soomaaliya lagu sheegeen siday xaqiiqadeeda tahay mu intaas ciidamadu hadda inay qabtaan bishooftu habeen hore berye baa layii isagana way dul tageen marka iyagiina habeenhore meeshu socday ku taagan yihiin marka inay degdeg ku qaban doonaan baa yaa la aaminsan yahay ujeedada hadda dagaalka ay hore ugu sii socdaan ee ka dagaalamayaan dhinaca iyo cafarta waa maxay ujeedada u dagaalamayaan muxuu aha tigreegu hadda maadaama dhulkoodii looga soo baxay oo ay dhulkoodii haystaan haddanana cafarta dagaalka ay ka bilaabeen muxuu yahay isagu cafarta keliya ujeedo ma aha iyagu waxay soo jeediyeen in wixii dagaalka lagu joogtay lahaabay soo jeediyen adduunku inuu taageero bay soo kaxeen wixii fiig ahaa waa soo baxnay bay dhaheen meesha ciidanka waa la jabiyey warqad bayanada way soo qoreen ciidamadii bay dhaheen shira ciidamadii baa shiray shirkii bay runta ku sheegeen warqad shirkoodii oo duuban baa la helay oo la qabtay oo hadda la sii daayay waxay ay ku hadlahayeen oo leeyihiin tigreega qofkii laakiba hala diyo marka ciidamada lalama soo bixino jabbaa kusoaga soo baxeen mar uusan joojinina wuxuu abaabulay dagaal su marka dagaal joogtaa lagu hayaa bal haddii lagu soo duulayo inay gurigooda ku sugaan ma aha waxay boosteen inay ka hortagaan meel kasta oo ciidan lagu soo ururiyaba
أي عكس مريم وأبو أكودي من بقى الكيل دي جري من من يرى قوية على شكل ما تكيرا وعند سويت شوق وحرشيا يا وحوصة يا نتاتوي أدى الله دار وضع مرك وحول حق الرنبا اللي شاكا يا الواحد اللي يستاهل لا يهل حق هذا الروي هي واحد اللي يستاهل لا يهل حق له ولا اللي يسنها يا لكن واحد روي علم معايا وعوك الله كدري لن قري وتقولين قول وتيرين هاي وذكر وقشة وريرها قال القرى ما تروش عندك وسياسة قرر النساء صور ولا يرين هاي غيرها وارن ما يابنا هاي مرق الروايد وروايد يستوي يعني كم عقل كلا هدام نقول يوم توحي وضال إن لدح قراء الصور يشيس وح بعتدنا هدام لبرسيم زمالو هاي هذا سيدي حاجات سيدي توحي النوفة نوفو يواتو مركا ديبكا شريك تومي ونقول ولا هاي عندي دحق الشهاب حلق لي هلي من بيوم مقطع أبحار القميسي بي هلي بيها بيستا ولي القميسي بي كلاس هلي قميس لها سير رفا ديان والبيو كل الغربان أبحار ويديدو عندك عليها بي كلاس تيريد عندك عليها وكحنا عطوز يسو بي ولا الحين والغد دي هاي تشيري لي عندك قرب لي عندك ششر لي عندك فني لي عندك غير بغوي فرديان كل الخوذين ايا قال بركة حدا تقريحا لو ابع كل اللي لي لكن اللي لو دولنا خصوا بحيانو كل كوذي سكوية مادين هدي اي رور رضان هديك لكن اللي لو دولنا تين ليش ايان انت يسكبون دقلان ديان كام حارة هلا قيم صدو ام حارة دولنا كل رو بحيس كان لغلاتو يدو الشعبة او قوبين ام حارة لنا ام هلا ترترو لما دا بيقول بي حالكو نقونا يا مركة يو انتو حالك يوديه عندي ورد يسيجي هو ده افريكا لا يعني شيسيني لا لا افريكا ترتدي تلاقي اللي ترتدي على وجه تعيارتي أو يسوي ده ويسوي إن إذا ما ركبناك يوم الأخير هو تقولي البليال بان بابير على وجه أحمر مرة تلاقي ما هذا خلاص ما نخر ولا شيء هنا وين واحد لسوا لين كرو أفريقيا من جيك والله يدولي واحد لسوا لين كرو يلعب هاي الماش مرة مرة حالك يقول له حاوي إن قبضه تي سوت يعني وي قلنا يقول عند لما قبضان مرة أي كل شيء سيدا أي سياق هذا الحياة العط أي سياق هذا الحياة تريج هذا أقويها رنا وضم كل صوت قلي قلب لي واحد من الله صوت قلي إذا ماذا ضيع الله ما هي وحي وتعال قري تونك اللي يريده ديارة اللي بيسو يريده هذا أنا ورك وحي شيء يا رنا يا بيان وحي تاعه بقول لك نقول ركي بيقالوا كي عصر قها ديارة دي كك على ديارة دي هود أجانين كشوا أي سوري دي كلام يا أقويها كل هذا وكل شيء إن علم صوت صار أول أغانين يا لخ وديارة دي كشلا صوبة أول أغانين يا مركز الله يدد بدن بامون هاي أنا أغانيك الله يوم دد بدن عقول الله يبقى روانا وشرعه هو دلك أدوك ميلك استكعبه مصر مركز صور دعف ستيارة دو عقلا هاي هو دي أغانين يا صوكل إتوبي ميلك استكعب دول هو دقل وأدوك أدول مركز كورك على عقلا هاي هو دي أغانين يا كتير مركز هو دي أغانين يا كالله وحاوي واحد يجرب يدك وتقال أنا دوك وهو يقال له ولا أقولين يا نازك الله يا ما أنا أقولينك مكمل زي كتشو أوكي مرك حرد وحول أوكي أنا أرنت هذا ولا أقولين ما هو عصبت هاي لكن من صورة عي ديارة إثيوبيا أو دنا عن سومري سمحوها وهي سوقرتي أوغادين ريجين مركا أوغادين مركا أي هودا أوغادين سوقشه سوقريسا لكن إثيوبيا قريبديدا أوغادين ماين سوقرينين مركا سيكاس تبا هاته إذا مدن تقريقا مصر إنجينيرا مصر مركا لا سوق دافو أوغادين ريجين دابا ما عدي سوي يلا خصوصا سمتي أوغادين ريجين حيسا ما مرد عن أوغادين مركا أوغادين ريجين مكوار كان أوغادين ريجين مركا حتى إذا مثلاً تقرأوا هوب كم فراها بدن يأودن إيرادك يكون تقال لما يان حقا بتاقرة كهلان يقو إذا مثلاً وحاولوا يان إذا مثلاً حتى هوب كاي هلسانو هوب كي أو دمكت راي ويهو نبقى الصدام تعشين كي إذا مثلاً يبقين الهاية بقى الصدام ولكن يو حتى وحي هلسانو وحي كهلان ولو لا يشريم ويا لعيد كلام بحصل في كلام صوت الكلام وهي أيضا هاي بابا يقول لها شو كذي يهوب كذي يهوب هذا قعدته وكذي ما يربى يخلص لا لهوب عصر هيك هذا
اوكي حدان هذا وجود من هنا عن إيو دجال الله نكسر ده إيمانك كي أفراد جلي ودجال الله كود حيا عن فرت إيه الصومالي ده عن فرت أيا ورا مر والبنا ويصور أنا الصومالي ده ضد بين الله يان دجال كاس ضد بين بقول إنت عيد ما بدنا الصومالي بقول إنت هذا سوشيال ميديا وربا وربا سو رضا أو ميدا السوق لي قار كلا أو سنيفي وجربه نقول تبع السوق لي حدنا انا ايتوبيا نكا اذا مره هايستو وحو شاغي اني الصوماليدو حدا اني كسوبخين اغاس اي ديارات كو دوقين دونان او لا دغالميان ارينتا سيده وارغتا وا ما هيس سببتا اي عيدمدا فدرالكو مر ولبا اولا سفتان عيدمدا عفرتا او صوماليدا لوغو اركو دد عادي او ان كترسنين دلك ايتوبيا با وها وي عفرت صوماليبا يا هي الى صواليبات كان ما حد عفرو ما ماغي صوماليس كما ماغي عفر أمهارا سود ريسي يو دمقا سود رهي سومالي انو باشا سكوب تشيليو او ماركي وماركي نولا يكاد الصلاة نول بالنسي أمهارا دو مركي تخير تقع يين بحالوكو كي نول بالنسينا نا نوكا ترى لغاق الصلاة بالنسينا يا لغو كي هذا عفر وحالوكو دي القلة إلا دير دميني كارنسينا يا لغو ريشين يا لغو دي القلة مركي وحاوي إنو وطنا يلاليا رويقو قبطان ويو قعدت قوايا بكوت الجري سوالي لهدي ورالا دلالا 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 marka waxa weeyaan xaq wasaaraha iska dilaacaya waxa weeyaan qofkii maartay qofkii sadar ama maartay xaq leh saado biyo celiyaale saabka biyo xawanaya marka ummada Soomaali xaq hadda u yeelanaya dabcan Soomaali badan ba ay taagan tahay inay hawta hal ogaadaan diyaaradaha hadii lagu soo rido kuwa kaftay bay waxay dhahan hadii diyaaradaha la kaciyo jamhuuriyadda Soomaali hadda gataa waxay soo wixii ka hawl soo rido dagaalka soo galay اوكي مركز تو عفرتو اي صومالي دا ولبن عفرتا دقال كوضا وانا محوها تاغيرنا وحكيلين عيدمدا فدرالكي دولة ايتوبيا اي ورباهينتا حباشي دا با مركز تو وحي بافيان او دهان صومالي انا صوير رتي اي جبوتي اي نمان كان افكاد دوماني على شباب انا صوير رتي وام حسابتا اي بروبوغاندا دا ابا فنين محايس الدولة ديان كصومالي دو ارنتا اوغا جوابي واين ورباهينتا ايتوبيا اوغا هدل واين او اوغا واين جوجيا وحارا كسي دينسين تي في غوين ايتوبيا بروبوغاندا دا محايس اوغا هدل واين نما كان مسؤولية دا شاقنا يا اي جوغا سيكا عفرتو شيغا يسو لما كوكا صباحيا عفرو با عقلقا مالا وحارا دا دمقا دا هيا قبيلا دمقا ما حكوما وطا مركا ما عفر واحد شيء ليس هو قاضي أوكي واحد روحي شاقي بقى وعيرك هذه روحي شاقي بقى هذا ما كعش وعم يجها شاقان وحوي وارن بين برمادا محي واحد وين ما ملك دولة ديان كسماردة مصطفى إيوه هجان كان نبدأ إيوه جرارك إذا ما رجعنا هايستا محي واحد وين رنتن مثل دم بلا جمال همبا ما يقول سلا كجرا ماشي وحي عفر واحد كوا هذا شيء يقول سلا كجرا سلا ده بنا سماردو markii lagu bilaabo bulle ay ay qursanayso aga way dhaa markii kulaatana ilax bay dhaa oo qolkii soo rogtay markaa hadda ilax bay sidoo qolkii soo rogtay gacan bay isku dhacaysaa hada laba baar hada waxa mar kale gacan buu yaraa gacan tiina maanta gol bay ku haystaan hore hadayna u socdo istifaacina Soomaaliya jijiga dhacduur jijiga dirdaba waa laga qasbay اوكي عاد المسطه هو ما نغا وربحتها نسيسي شعبك الصوماليات مركز جوانين ازدفاع حق بوليهين
لكن وحا عيان درا إن إذا ما ذي توبيا وهن شبان صومالي ذا حتى توبي حوين وان دوغين إنا أنا أنت أسمع لو بهي إن هاد نعلو سو تشيسدو أو إذا ما ذا صومالي إلا جي بهردار يو غوندور أي كسو بحان أو أي مكاسي أي تسان إن إن محوها هابي كوها إن هابك يتوبي أولا نقبس الشعب كصومالي أنا أنت أسمع الصورة قل ما تاكولتها وصورة قال صومالي ومر مر هدو تيجي وحول هذا حسبي النصر الله باي تيجي هذا هاي در جدودا أنا در جدودا مر كان ليه ما قال لي إيمت هو هذا مر كان حنا هذا صومالي وحوي يعني وحبا اسمه دلا كلي أنا ما صومالي ده شكل شوكت ما صومالي ما أنتوا وحنا تسيه هاي إنك صور لقيا يعني أبو قلنا هذا بيك بدل بيجي لنا يجوا كل متخصص هرمان ما لك دويت أنا تاجر أي بعيد Somali had been like a digital organ of Hawaii or the Mukhil Labawai, work of Somali Kohio, Somali Shrala, or Amharasi, I think it is another. Okay, Adam Masata, Kamanda, I am Tuko, or Penta, and CC, or Marwalba, سفي عن وشر هذا ماشى وحمريان يا دجالا كسر على وقوي يا دلك إثيوبيا وهذا كوفي ذا إذا ما بإثيوبيا كرته وما سنتهم تكو